بسم الله الرحمٰن الرحيم آئون رمضان راڄڙي ڳوٺ جي رهڻ وارو آهيان محمد عرس منهنجو نالو آهي منهنجي زمين موڙي جبل مان آهي ارباب سمون آيو هتي مون کي چيائين ته زمين سٺي اگهه ۾ وڃي پئي پانور آسارا وٺن ٿا تون زمين مون کي ڏي آئون توکي وڪڻي توکي پئسا ڏيان پوء ان چيو ته پوء تون جيڪو مون کي ڏيندي خرچي ڏين يا ڪجهه به حصيدار ڪرين ته مطلب ڀلي ڏي ڀئي آئون توکي زمين سٺن پئسن ۾ هلائي ڏيندس. پڇاڙي منهنجي هلندي هلندي منهنجو کاتو مٽائي ته ٻئي هڪڙي لوٺي جي حساب تي ڪري ڇڏيائين. ان کان پوء منهنجي اپيل آهي، منهنجون دانهون آهن، ڊي سي آهي، ايس پي آهي، ڊي I جي آهي، ڄامشورو ايس ايچ او آهي، جيڪو مون کي ماريائين اڄ جيڪو لال بخش ڪاڇيلو آيو آهي مون کي ڌمڪي ڏئي ويو آهي تون هاڻ درياهه جي حوالي ٿيندين نه ته زمين جو نالو ڇڏي ڏي. پوء مون رنو آ، مون رڙيون ڪيون آ، جا مون کي کڻيو ته ويو لالو، جا ماڻهو لڪائي آيو. اڄ اهي مون کي ڌمڪيون ڏئي، آئون غريب آهيان، اپيل ٿو ڪريان ته مهرباني ڪري اهي جا آفيسرن کي منهنجي اپيل آهي، منهنجو بچاء ڪن.